اے عمل بہشت ءَ برنت۔ عن ابی عبداللہ جابر بن عبداللہ الانصاری رضی اللہ عنہما، ابو عبداللہ جابر عبداللہ رضی اللہ عنہما گوشیت، ان رجلا سأل رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال، یکیا دریں رسول صلی اللہ علیہ وسلم جست کت، گوشتے، ارأیت اذا صلیت المکتوبات، اگاں من فرض نماز ونتاں، وصمت رمضان، رمضان ءَ روچگ بتاں، واحللت الحلال، حلال حلال گوشتنت، وحرمت الحرام، و حرام حرام گوشتنت، ولم ازد علی ذلک شیئا أأدخل الجنة، و من اے گپاں چہ ہچ گیشی نہ کت، من جنت ءَ رواں؟ قال نعم، دریں واجہ صلی اللہ علیہ وسلم ءَ پسو دات، جی ہو۔ رواہ مسلم۔ ومعنی حرمت الحرام اجتنبته، بزاں من حرام ءَ وتا داشت۔ ومعنی احللت الحلال فعلته معتقدا حله، بزاں حلال من حلال لیکت و زرتاں۔